هاي بوديو وربان قوي مريكا مال آذي وقد يقول له ميس وحي هادو ما انتو هاكن كلية تو حكا حتى انا اقول لك قشا ننكا سأوتك تي سؤال اللي ويدي سؤال هاس كدي مركي سوفي عنا دوغي جوابتيس وابحيسا سوما قرن مريكا مال آذي مريكا مال آذي سوما ورجم مركي قيد ماشي انقل هاني يريد النية ماشي مركا قشي سؤال هاس سوفي عنا دوغي جواب ركا جواب وحي قدم بيواب بحيسا انا وحي حولا قبطنا وفي امي انا تضيق بحيا سؤال هاس سوفي عنا دوغي جواب ayrko markay wax lagu soo dhahanay soo sheeg waad baxaysaa samaysha yaa rab bojo waa hoos ay dhigin hoos ay dhigin ay ma bixay geed meesha la gelinay igale adilla aad kale aya meesha gal u tag wuxuu ku dhahay soo sheegaya yaa rab su'aal si fiican uga jawaab yaa rab adigu hal leena yaa yaa rab igu hal le indhaha adigu hal le ay yow muqallas uu noqdo telefoon kitaa na please ku bedelana iPhone 14 Pro Max kama hasina telemos wala yo is okay haway lagaa series ka soo doodhaaya yaway sogal assalamu alaikum alaikum assalam wa rahmatullahi wa barakatuh iyo khair ay al ring ni wilki odayga uu sheegay miyadi ah doqbar wilku wada waa doqbar wilku wada miya ha insha Allah ay maumad interview nay qad norta in interview laga qaaday interview farabadan yahay meel badan ma dadku u dirna Canada aan dirna Mareykan sidoo kale aan dirna aan Mareykan ka raam Mareykan ka raam Canada aan dirna Canada marti ha okay een mareekan ina aado waxa ku soo wey karaa su'aalahaana ku soo wado halka jawaab yar waxa afka qalaad lagu yiraahdo interview een luqad ingiriisiga isku tiin ingiriiska aad aad u soo bartay aad aad u soo bartay ku fiican yahay marka hadda barnaamijkeena ma ingiriiska u bedelana mise luqadeena ka wada dhigana luqadeena ingiriiska ka wada dhigan karaa diyaar mid ka rabto mid ka rabta okay een su'aalaha interview ga u gudbigelinaa ان نعرف مره القش الحرام ها القش حرام ان سؤال شيء نكواد حي شيسا ان انترفيو سؤال شيء نكواد وايا سؤالان وانا كجوابته سيده اي تابالاس كدافدي سو سؤال سمومان ها انترفيو سمومان وعلى اوف سكرين ما حكو دوليات وحنا مو ان وحنا كيسس يرنا واسك ليس ان ليس بلس كيسس انت كان تورت اخ دمر منك معاه rajika mala gule okay and su'aashii ni koowaad waxa shaqta the few su'aash question number 1 magacaaga oo saddexan oo kan xad laga bixiya leera magacaaga oo saddexan oo kan xad laga bixiya kan xad laga bixiya kooda magacaaga oo saddexan oo kan xad laga bixiya kan xad laga bixiya aan mi xalla بعيس ان برولا كدح كبيس كوبدي كان تحت مبيحين كريد ابيس اون بحنا انت سؤال اسا او دعايا دي سؤال ايوان كبيحنا اي اوكي تاو كو دعاد ان وها شكتا وها لعن وها او جعشه او جي اون جعيل يا او جي ولي وطن ما تستبال على قاي استلا اه استال كوينه استبال كوين تنقي قاي مار اه تن مغعيد او جي دوزن عمرها يعبان tan yelo yelo ka wada tan yelo de ha ta sad jay okay oo dowli fd ku qorande maya maya waxa aragtay u jirtan oo mushi aatmar istibaala laga qeybi eh sun kris tan burburka aan kooda kala kariim aan ka okay ta sabar laa aad kartaa u jidas waan gartay sad u jay okay su'aal saddexaad salaama bakari miyaga gaari qor salaam bakari miya ah dan salaam bakari ma ka shaqeeyay سؤالين كنت اسكو ودا برين انت في سؤالي سو انا كجاوبتا سي امريكان اشيغيس او وادو حد ما قالك اسم بريك محا سلام بريك مش محاكين سلام بكي وا ودن وا سؤالي انت في كجري ما دام رجارس اتاي سؤال رجارس مو جاسي امريكان سلام بكي رسوقنا سلام بكي رسوقنا سلام بكي انت جاري غفت مكس الله يخفتا لو جاري لو جاري نوعا walaw kareeto
لو كرتان كرتان لما بليت كي كي دبل ايه كي دبل واي كي دبل ها اوكي كرتان ذكرنا قال لهم ساو مسفير بيرنا لكن هاشو هاشو انقرن اوفرتان مركو قريقا كي اي مقور ها كي اي مالله اوكي سؤالا كنت اقول هذا اوكي وحشك تا ده اللي هذا صح ذا مركي اللي قجره ما انت انا سقال انجره لا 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 صح لا مكي اللي جرى ما انت تدير ذا قدر ما انت تدير ذا ليس انت في امر ذا ما انا سديت سنه يبر انجرام ديت سنه يبر ها ديت سنه لا سديت سنه يلح بلوت يلح بلوت حد ساعد راعي سديت سنه يو ما حد هذا يلح بلوت خلوي وحاس اي تاريخ لا احصل الله يرحمك شدر تمام برنان انا هاد محانجرا لحي توصل لو مال يلو سعد في و كو دعده كع انا اقصو عين قول ما شو يعني اي انا اقصو عين هذا المقل برو يدي شي سوي فينا يعني كل هره انت في عمر يعني وي فينا سؤال انا كيف بدي جوابين هذا مش انا بحر ودنا تقرا مش انا بحر انا بحر اوكي دي مالها اقصو عينه هذا قول ما شو عين في وان قصو عينه ايه يا كولينيو كار كار كان انتو فريزو ها كان انتو ايور ايور هو كو دحدا هذا شو وا ها ما انت شو والله من رد بان قدتو ما انت شو غودسته ايه ما حلو دو مركات ما انت كو سو عين هيدين ايه ما كو سو عين هيدين سو عين ها سو عين هذا ما في يعني اوغو كو سو عين هذا دد ايدو لا دهي والله توين تينك دلا دايلا هدا وي جوغا ما اسق وحن بوكد لو ادي دايلا صدنك اي صدن ايش اني كوغاسين لك ما فينا كع بقى سؤال انا ويدي محكمه دار ما سؤال ورتي ورش وحي ويدي انت عن جعل انت اجاش الويدي ما حدا مر انا وجدان بقى شي وجدان عبد كع ورا ها كوان فهم كع ان لو سوي انك انا كل اوغاد كع كوان فهم كع سلف كع كار الكور وجدان بس كريو مسوع عليه وان وجه شكله ما له سوع الله يرحمه نو دم دافع كان بوجو بوجو سانو بوت كو جوج ما له مسوع ما تجي رو ام غنو كلي وجه مره كان بوت كو وجه ودلبن بوجو والله انا ما له سوعن وان مسوع انا لا صد يا حتى النمبر لو ما مسوع انا لا اي مسوع وجه ودلبن الويل كل احسن قال لك غور قال لك بوجو سان بوت كو جوج متي سيد ويلغا اسكا دافا و ميلو مجيده حاوي دي هذا يغنى تا اسكا دافا يغنى اسكا سوني